ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى، ۋەزىيىتىمىزنى سىلەرگە تاپشۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 7-ئاينىڭ 4-كۈنى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بايرىمى، مۇستەقىل دۆلەت ئامېرىكىدا قۇرۇلغانلىقىنىڭ 250 يىللىقى، ۋەتەنداش. تەبرىكلەيمىز. ئامېرىكا خەلقى ئۆزىنىڭ بايرىمىنى تەبرىكلەيدۇ. سىز ھەم بىز ھەم ئۇيغۇرلار تەبرىكلەيمىز. ئامېرىكا قوشما شتاتلىرىدا قۇرۇلغان دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتىنىڭ 250 يىللىقى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا قۇرۇلغان دۆلەت. سەن بۇ دۆلەتتە ئاشۇ ئىسىم بىلەن قۇرۇلغان دۆلەتنىڭ 250 يىللىق خاتىرە كۈنىنى تەبرىكلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن سىزلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇنداق. ماۋزۇ. ئاۋۋال پىرېزىدېنت دونالد ترامپنىڭ مۇشۇ بايرام، مۇستەقىللىق بايرىمىگە مۇناسىۋەتلىك لاشمور تېغىدا سۆزلىگەن نۇتقىنى ئاڭلىتىمىز. بۇ پەقەت ئايرىملا لېكسىيە بولۇپ سىلەرگە قالسۇن. بۇ قىسقا بولسىمۇ، ئاز بولسىمۇ، لېكىن ناھايىتى ساز سۆزلەپتۇ ۋەتەنداش بۇ نۇتۇقنى. شۇڭا ئاۋۋال مۇشۇنىڭدىن باشلايلى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ لاشموردا نۇتۇق سۆزلەپ، ئامېرىكىدا ئەرلىك ئەنئەنىسىنى مەدھىيەلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ لاشموردا نۇتۇق سۆزلەپ، ئامېرىكىدا ئەركىنلىك ئەنئەنىسىنى مەدھىيەلىدى. كوممۇنىزم تەھدىتى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇستەقىللىقى كۈنىنىڭ ھارپىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 7-ئاينىڭ 3-كۈنى كەچتە جەنۇبىي داكوتا شتاتىنىڭ راشمور دۆلەت خاتىرە باغچىسىدا نۇتۇق سۆزلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تارىختىن بېرىكى ئەڭ بۈيۈك دۆلەت ئىكەنلىكىنى مەدھىيەلەپ، ئامېرىكا خەلقىنىڭ بۇنىڭدىن 250 يىل بۇرۇن دۆلەت قۇرغان داھىيلار ئارزۇ قىلغان ئەركىنلىكنى قوغداشنى مۇراجىئەت قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە كوممۇنىزم تەھدىتى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردى. پىرېزىدېنت دونالد ترامپ تاغقا ئويۇپ چۈشۈرۈلگەن جورج ۋاشىنگتون، توماس جېففېرسون، ئابراھام لىنكولن ۋە تېئودور روزۋېلت قاتارلىق ئامېرىكا داھىيلىرىنىڭ سۈرىتى ئويۇپ چۈشۈرۈلگەن تاغنىڭ ئالدىدا تۇرۇپ، نۇتۇق سۆزلەپ مۇنداق دېدى: مۇشۇ كۈندە، دۆلەت بايرىمى كۈنىدە ئېسىمىزدە ساقلايمىزكى، ئامېرىكىدا ئەركىنلىكنىڭ 250 يىل داۋاملاشقانلىقى شۇنىڭ ئۈچۈنكى، ھەرگىزمۇ ئۇ ئەركىنلىك قەغەز يۈزىگىلام يېزىپ قويۇلغان ئەركىنلىك ئەمەس. ئەركىنلىك بۇ بىپايان دۆلەتتە شۇنىڭ ئۈچۈن قەد كۆتۈرۈپ تۇرالىدىكى، بۇ نەتىجىلەرنىڭ ھەممىسى ئەركىنلىكنى ئېلان قىلغان، قوغدىغان ۋە ئەركىنلىككە تۇتاشقان بىر خەلقنىڭ مەدەنىيەت ئالاھىدىلىكىگە مەنسۇپتۇر. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى نۇتقىدا: بۇ ئادەم ئەڭ باتۇر، ھېچنېمىدىن قورقمايدىغان، قەتئىي سۇنماس روھلۇق ھېلىقى كىشىلەر يەنى قەيسەر كىشىلەرنى ئەڭ ساداقەتمەن ۋە ئەركىنلىكنى سۆيىدىغان كىشىلەرنى بۇ تۇپراققا، ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئەۋەتكەن. بۇ ئەر ۋە ئاياللار ئەنگلىيە بىر نەچچە يۈز يىل ۋارىسلىق قىلغان، تېخىمۇ ئىلگىرىلەپ ئىز قوغلىشىدىغان بولساق، ئاپىنا دەۋرى، يېرۇسالېم دەۋرى، رىم دەۋرىنىڭ قىممەت قاراشلىرىنى، ئەنئەنە ۋە ئادەتلىرىنى ئامېرىكا بۇ قۇرۇقلۇققا ئېلىپ كەلگەن. شۇنىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىدا تارىختىن بېرىكى ئەڭ ئۇلۇغ مەدەنىيەت ۋە مەرىپەت پەيدا بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ نۇتۇق سۆزلىگەندە ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: ئامېرىكا دەل ھازىر كوممۇنىزم تەھدىتىگە دۇچ كەلدى. پىرېزىدېنت مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ ئۇلۇغ دۆلەت بايرىمى كۈنى يېقىنلاپ كېلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، بىز شۇنى كۆرۈپ يەتتۇقكى، بىزنىڭ ئامېرىكىلىق سالاھىيىتىمىز ۋە بۇ سالاھىيەتنى تەن ئېلىشىمىز يېڭى ھۇجۇمغا ئۇچرىدى. بىز كوممۇنىزمنىڭ تەھدىتىنى چەكلەش ئۈچۈن كۈرەش قىلىپ، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدا غەلىبە قىلىپ، بىر دەۋر ئۆتكەندىن كېيىن، كوممۇنىزم تەھدىتى بۈگۈن بۇ قۇرۇقلۇق ئامېرىكىغا يەنە يېتىپ كەلدى. جۈملىدىن، بىزنىڭ دۆلىتىمىزگە يېڭى كەلگەن كىشىلەر ئېلىپ كەلگەن ئىدىيەلەر بىزنىڭ تۇرمۇش ئۇسۇلىمىز بىلەن تۈپتىن قارىمۇ قارشى بولۇپ قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: كوممۇنىزم دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەركىن كىشىلەرنىڭ دۈشمىنىدۇر. ئۇ ئامېرىكىدا ئاساسىي قانۇننىڭ دۈشمىنىدۇر. ئەڭ يامىنى، كوممۇنىزم 1776-يىلى 7-ئاينىڭ 4-كۈنىنىڭ دۈشمىنىدۇر. شەنبە كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ۋاشىنگتوندا دۆلەت باغچىسىدا مۇستەقىللىقنى تەبرىكلەۋاتقان ئاممىغا نۇتۇق سۆزلىمەكچى بولغان ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ جۈمە كۈنى كەچتە لاشموردا نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى: ئەتە، يەنى شەنبە كۈنى بىز دۇنيادا بىردىنبىر نامايەندىنى قارشى ئالىمىز. بۇ نامايەندە خۇشاللىق كەيپىياتىمىز ئىچىدە يۈكسەك روھىمىز بىلەن تەبرىكلەيمىز. بۇ نامايەندىنى خۇشاللىق كەيپىياتىمىز ئىچىدە يۈكسەك روھىمىز بىلەن تەبرىكلەيمىز. چۈنكى 2.5 ئەسىرنى باشتىن كەچۈرۈپ، شۇنى بىلىپ يەتتۇقكى، بۇ تېخى ئاخىرلاشمىدى، بەلكى ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرى ئەمدى باشلاندى. بۇ تېخى ئاخىرلاشمىدى، چۈنكى ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرى ئەمدى باشلاندى. مۇشۇنداقلا ئاڭلاڭلار، ۋەتەنداش. بۇلاندىن مەن كەينىگە يەنە باشقا خەۋەرلەرنى ئۇنى قوشماي، مۇشۇنداقلا ئاڭلاڭلار، ساز ئاڭلايسىلەر، ۋەتەنداشلىرىم.